خبر شامل ڪنداسين ٺٽي کان سي آء اي پوليس جي ڪارروائي ٿي آهي، ايمبولينس ۾ منشيات سپلاء ڪندڙ جوابدار کي گرفتار ڪيو ويو. اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون پوليس راڻا اصغر کي ايمبولينس ۽ 8000 سفينا سوپارين سميت گرفتار ڪري ورتو. ايمبولينس ذريعي منشيات سپلاء ڪرڻ جي اطلاع تي ڪارروائي ڪئي وئي، پوليس جو اهڙو چوڻ آهي. ٺٽي کان اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين سي آء اي پوليس جي ڪارروائي ۾ ايمبولينس ۾ منشيات سپلاء ڪندڙ جوابدار کي گرفتار ڪيو ويو آهي اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون پوليس راڻا اصغر کي ايمبولينس ۽ 8000 سفينا سوپارين سميت گرفتار ڪري ورتو اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون ايمبولينس ذريعي منشيات سپلاء ڪرڻ جي اطلاع تي ڪارروائي ڪئي وئي پوليس جو اهڙو چوڻ آهي. خبر اوهان سان شيئر ڪنداسين، سي آء اي پوليس جي ڪارروائي، ايمبولينس ۾ منشيات سپلاء ڪندڙ جوابدار کي گرفتار ڪيو ويو. انهي حوالي سان وڌيڪ اپڊيٽس معلوم ڪنداسين رشيد احمد کان، جي ڪهڙا تفصيل آهن؟ ها جي، سي آء اي پوليس ٺٽو جي ڪارروائي، ايمبولنس ۾ منشيات سپلاء ڪندڙ گرفتار ۽ منشيات هٿ ڪئي وئي آهي. C I A incharge Thatta inspector Mumtaz Ali Brohi Makli ۾ ڪارروائي ڪندي ايمبولنس ذريعي منشيات سپلاء ڪندڙ جوابدار ۽ منشيات هٿ ڪري ورتي آهي. سي آء اي پوليس منشيات سپلاء ڪندڙ راڻا اصغر کي ايمبولنس ۽ 8000 سفينا سوپاري شاشي سميت گرفتار ڪيو آهي جڏهن ته C I A incharge Mumtaz Brohi جو چوڻ آهي ته مڪلي تي گشت ڪري رهيا هئاسين ته منشيات سپلاء ڪندڙ گاڏي جو اطلاع مليو ۽ اطلاع ملڻ تي گاڏي روڪڻ کانپوء منشيات فروش راڻا اصغر توڙي 8000 سفينا سوپاري هٿ آئي آهي ۽ ڪيس داخل ڪيو پيو وڃي. جي. مهرباني اوهان جي.